للكرك جاي التحية من عراق الثائرين، من عراق الدور عزة ذاك اللي حامل عرين. يا بغداد دوري دوري، قائدنا عزات الدوري، قائدنا عزات الدوري. للكرك جايب تحية من عراق الثائرين، ومن عراق الدور عزة ذاك اللي حامل عرين. جايب بشارات اخوتي عن نصر متعلمين، جايب علوم النشامة الجفهم ابدا مايلين. للكرك جايب سلامي من نقش بند العراق، ذاك اللي نعيمه ورجاله سكت ابواق النفاق. والله يا بيت البواسل ترجع.